هي ڇورا. اي ڪو ٿيو؟ ڇورا هڪڙي ڳالهه ٻڌاء. اي ڪجاڙو. گلڙا الاهي ڏينهن گذري ويا پر جانل وٽان ڪا خاصي ورندي ڪين جڙي آهي. اي سيٺ، اي آئون ڀانيان پيو ته ڦيڻو پراڻو ٿي ويو اهي. اڙي چوين ڪجاڙو ٿو، ڪڏهن ڦيڻا به پراڻا ٿيا؟ اي هائو سيٺ هائو، اي هي مون کي سڄي خبر اهي. اڙي توکي ڀل اهي گلوڙا توکي ڀل اهي. اي مون کي ڀولو ڪينهي، اي جي هيئن نه هجي هان، اي ته فقير تو اسين اي ڪورس جي ڳالهه ڪيئن ڪري هان؟ هائو سورا ائين ته آهي. موهه جو اڌ ڪورس اڃا رهيو پيو آهي. اي ائين چئو نه، اي تيان مهانڊو پيو گهوٽ ٿئين. اي ماٺ ڪري وڃي جيئن چنڊ ڏسجي، اي ڦيڻي کي وڃي اجرائي اچ. گلڙا ٻي ڳالهه جو ڀؤ ڪينهي، پر وري فقير جا جيڪي ڌڪا آهن، اهي ڏاڍا اونجا آهن. اي ته پوء مومل مائڻ به اي ڪا سولي ڳالهه ڪينهي سيٺ. ها ها ائين ته آهي. اري يار گلڙا. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.